صلوات پڑھو سیدنا تے۔ والی زبان کوں معطر کرو، نال درود دے مل کے صلوات پڑھو۔ اللہم صل علی۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، مل کے نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ صلوات پڑھو محمد و اہل بیت۔ سب توں پہلے دعا ہے خداوند عالم، بانی مجالس دا اہتمام کیتا، تہاݙا اس مقام مقدس تے ٹرایا، ساݙی تھوڑی جہی عبادت اپݨی بارگاہ دے وچ منظور تے مقبول فرماوے۔ کوئی لمبی چوڑی مجلس نہیں، میں تہاݙے سامݨے ہک دا ہک بند پڑھداں۔ بغیر مرکز و محور زمیں تو کچھ بھی نہیں، بغیر مرکز و محور زمیں تو کچھ بھی نہیں، ولائے آل سے خالی ہو دیں تو کچھ بھی نہیں۔ نماز، روزہ و حج و زکوٰۃ، خمس و جہاد، حسین ہے تو یہ سب ہے، نہیں تو کچھ بھی نہیں۔ بس میں بند پڑھداں۔ آہدا پیاں ڈھلی دیگر جیٹھ 18 دی، بن کربل دے صحرائے لہہ ٻیٹھے فخر نبیاں دا، زندگی دی تانگھ مکائے۔ او دھوڑ پھٹی تے ہٹین فوجاں، آئے بھیݨ کوں نذر بھرائے۔ بی بی آہدے کوئی ہووے ہا جیڑھا ویر میݙے دی آوے تاں تل حنا کولائے۔